Salam alaikum, bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. Je vous souhaite une bonne journée par anticipation à tous les abonnés. Donc je reviens vers vous, اليوم une petite vidéo qui fait suite à la vidéo اللي جازت juste قبل اللي تهضر على القايد صالح. Où je vais répondre à une réaction تاع واحد une personne qui a regardé la vidéo qui m'a dit que l'Algérie profonde, c'est-à-dire الجزائر العميقة راهي مع القايد صالح. شوفوا يعني كيما يقول لكم la chronologie تاع la phrase تاع الناس. C'est-à-dire هاد الناس يسكوفر derrière رانا مع الجيش بصح en réalité mais يعني au fin fond de leur pensée alors مع القايد صالح. Parce que malheureusement الجزائر تقسمت depuis quelque temps مع القايد صالح ولا contre القايد صالح. Donc هذه هي لا لوجيك اللي ولات كيما يقول لكم elle prédomine في la scène sociopolitique في بلادنا. Ça marche حبابنا. Donc on a répondu tout simplement la الجزائر العميقة quand on parle d'Algérie profonde, c'est-à-dire on parle des petits villages ou là des villages moyens ou là des toutes petites villes en profondeur sur tout le sol national. الله يبارك اللي بلادنا كبيرة بزاف où Dieu seul sait qu'on a énormément de villages ou de petites villes. نحييوهم au passage. Parce que ce que je vais dire n'est pas général ou généralisé. D'accord? Parce que Chabiba fait les villes, les petits villages, فاقت وفاقوا le système. Alhamdoulilah, الناس قرات وفهمت. كاين même des anciens les فاقوا. Mais malheureusement, كاين une masse qui est un petit peu majoritaire. Fait les petits villages, les راهي مزمان مأمنين بالنظام ومأمنوا بالزعامة ويأمنوا كما يقول لكم بليطا ماجور من زمان. C'est-à-dire ماشي من البارح ولا من اليوم. هذا سي با ان فينومين جديد. انا جو في با اون كما يقول لكم ليكسبليكاسيون ولا لو ديسكريبتيف تاع ان فينومين جديد بان في بلادنا. هذا قديم من بكري. وعلاه باسكو تو سامبلومون عندهم لانفلونس تاع القسمات. تسمعوا بالقسمات donc les petites succursales تاع الFLN qui sont dans quasiment tout, pas les petits villages mais toutes les petites villes, parce que les petits villages ont des représentants à on va dire la ville moyenne qui est à proximité. تلقاو des représentants des anciens moudjahidines أولاد المجاهدين أحفاد المجاهدين ولاد الشهداء. d'accord les gars مخرطين la majorité في القسمات وعندهم une très très grande influence في les mairies, les petites mairies ou les petits villages. النقطة الأولى اللي ماشي تابعين هذا النظام هذا تاع الزوي تاع القسمات تلقاه تابع للزوي. الزاويات عندهم une très très grande influence في les petits villages ou les petites villes algériennes. وكاين في الناس منهم من هذا les petits villages تابعين للزوج c'est-à-dire الزاوية قسمة. داكور عندهم une très très grande influence. كاين un deuxième paramètre وشنو هو؟ فلا على بالكم حنا في بلادنا les petits villages algériens ou les petites villes algériennes, comme les jeunes, مساكن ما عندهمش énormément de perspectives. تاع خدمة ou la perspective pour se changer les idées ou la voir du pays ou la يعني d'évolution. هذه c'est malheureux à dire بصح حقيقة. هذه حقيقة ما نكذبوش على روحنا. C'est-à-dire حنا on a développé un petit peu les grandes villes, الجامعات في les grandes villes, les institutions gaz, tout se passe dans les grandes villes. Quoique, même dans les grandes villes, des fois, il n'y a pas grand-chose. Tout ce que un jeune a besoin, la décennie les années 2010 ou les années 2020, même le phénomène existait depuis très très longtemps. Mais il y a les petits villages. Donc, une mentalité qui s'est généralisée. يولي يقرا الناس واش يقولوا لولادهم يولي يقرا مليح تجيب الباك avec une bonne mention ou va t'engager روح تسيني. يقولوا له c'est le seul moyen. يعني دخلت في la culture générale ou généralisée surtout تاع les petits villages algériens, c'est-à-dire l'engagement في l'armée ou la gendarmerie ou la police, c'est la seule planche de salut ou le seul moyen de sortir du village ou le seul moyen de réussite. Malheureusement ça s'est généralisé sur des générations. Parce que voilà, vous le remarquez, la majorité des gens, les labsines la tenue في البلاد والكاسكيطة ما تلقاش très très rare ces boules de grandes villes. Il y en a كاينين بصح la majorité جايين des petits villages algériens.
D'accord, c'est pas des citadins, c'est des ruraux. D'accord, c'est des ruraux. La majorité, malheureusement, باش يكون عنده حل في الحياة هذه ولا il peut faire aspirer à faire quelque chose de sa vie, avoir une maison, خدمة، يتزوج ويدير درية ويكون عنده شوية دراهم باش يحسن الوضعية تاع العائلة، يبقى له غير لونجاجمون، يقراو لونجاجمون يدخل لي جاجي. دونك عندهم هذه تخوا انفلونس، القسمات، لونجاجمون ماسيف دي رورو الجيريان في الكاسكيطة والزوي. Donc c'est tout à fait normal que l'Algérie profonde est avec le système et sera toujours avec le système. وهذه ça existait ماشي غير في بلادنا، ماشي غير في بلادنا. تاخذوا ليكزومبل تاع مصر، تروحوا للصعيد مثلا تاع مصر، لي كومباني ايجيبسيان كاع عندهم ابوبري لو ميم سيستيم، سادير التبعيه للنظام لي برانسيب تاع لو ريجيم والتبعيه للعقليه هذيك تاع الجيش والكاسكيطه من زمان. يعني يا بوكو دو كومباني، يا بوكو دو بيي malheureusement qui sont pas très développés اللي عندهم هذه المونطاليتي هذه، وهذه سي اون رياليتي في بلادنا. ما تقدروش تقولوا لي راك تكذب ولا فوالا، حقيقه من زمان سورتو بارمي لي بلوز اونسيان دونتر فو يعرفوها. زمان مور خدينا الاستقلال راحت l'armée algérienne راحت en masse les villages reculés algériens l'a fait engager les jeunes. قال تحب تخرج من الفيلاج هذا، tu veux changer ta vie, tu veux passer à autre chose, voir des belles choses، تروح لا فيل، تروح دير منها، دخل سيني هنايا، تدخل اركب في الكاميون. جابوهم اون ماس. دونك هذه هي لا سول انيشياتيف ولا سول بيرسبكتيف اللي بقات لي رورو مالوروزمون الجيريان، لي بوتيت فيل ميم الناس تاع السود اي تو، باش يقدر يتحرك وتكون عنده سا بلاص في لا سوسيتي. سادير او ليو دانسيتي لي جون قالوا روحوا تقراو ودخلوا للجامعات وديروا حاجه واحده اخرى، نو نو فا تونجاجي. ميم لي بارون ولاو انستانكتيفمون يقولوا لولادهم شوف وليدي لو كان تكاجي دير تولي كيما الكوموندون فلان تاع لا فامي فلان، تولي كيما هذاك، شوف وليد فلان ولا كولونيل، او بنا لسي بارون دار، عنده دي لو تيران، دار il a investi في الفيلاج، دار منا حوايج. يعني pour que tu évolues لازم تدخل لارمي. Donc c'est tout à fait normal حبيبنا. انا je te réponds que l'Algérie profonde soit avec le système actuel في الجزائر، والقايد صالح بالحفا معاه، c'est tout à fait normal. باسكو خايفين يقول لك غدوه يتبدل الريجيم، يجي نظام جديد، الاف ال ان يتصوطها، يجي انسان بريزيدون غدوه في الجزائر خاطيه الزاويات، يفي با بارتي دي زاويه، يفي با بارتي دو قسمه تاع الاف ال ان. بالك ماشي وليد اونسيان مجاهد، ولا ما هو لوي ميم ماشي مجاهد اللي دار ثوره، بالك لوي ميم ني با ايسو دو لارمي ولا جامي سي انغاجي دون كوا كو سوا، غدوه بالك ينحي لهم كاع لي بريفيليج اللي كاين. دونك ما نكذبوش على نفوسنا، لازم نشوفوا هذه كحقيقه ماشي كخيال ولا كتطراش. هذه سي اون رياليتي في بلادنا. دونك يوغا دي جون سيغمون داكور افيك موا، كاين ناس كوم دابيتود qui vont être touchés ou là qui vont l'interpréter de travers. Les ruraux algériens, loin de là, j'ai énormément de respect à ces gens-là parce que mais cache les ruraux, mais cache comme la ruralité في بلاد، البلاد هذيك elle est vouée à l'échec. D'accord? Elle est vouée à l'échec. Le citadin عنده خدمته، le rural عنده خدمته، et main dans la main ils font évoluer le bled. D'accord? Un pays a besoin de tous ses enfants. مانيش نسب فيهم، بصح العقليه qui prédomine dans les petits villages algériens هذه هي الكاسكيطه، القسمه، الزاويه. هذه 3 بارامتر هذوما. داكور خاوتنا. دونك ندخلوا في السوجي تاع اليوم. يا دي جون سقساوني قالوا لي بواد حضره راك تهضر على واحد الحوايج هكذا وراك تسب بالك في ليطا ماجور، وراك تسب في القايد صالح، ولا راك تو ايمي دي كريتيك ا غوش ا دوات، بصح ما عطيتلناش حلول. هاد الناس هادو بالك ما شافوش لي زونسيان فيديو. في لي زونسيان فيديو انايا شخصيا ببواد حضره اقترحت حلول ملاح ماشي ملاح، يسون او توب يسون با او توب، والله ما على بالي. يعني اقتراح هذا ان ايشونج افيك مي زابوني. كاين ناس واحد اخرين عندهم دوطخ شان فيديو، ولا الناس دي بوليتيسيان ولا دي جون سبيسياليزي في لا بوليتيك الجيريان، بالك سيغمون عطاو اقتراحات 100% ولا 100 fois meilleur que les miennes. Je suis persuadé. كاين دي جورناليست الجيريان عطاو اقتراحات خير من تاوعي، كاين دي يوتيوبر الجيريان بالك عطاو دي بروبوزيسيون meilleures que les miennes. C'est-à-dire mes propositions que j'ai émis pour essayer de sortir ou de trouver une solution,
c'est des propositions parmi tant d'autres. D'accord, يعني اقتراحات من بين اقتراحات أخرى. الله أعلم est-ce que مليحة ولا c'est la meilleure solution والله ما على بالي خاوتي. C'est à vous de juger. هنا يعني vous pouvez porter un jugement sur mes propositions parce que c'est quelque chose de personnel. خرجت كما يقول لكم من راسي، من حقكم تقولوا لي راك غلط ولا راك على حقيقة. بصح الحقائق لي فيريتي لي رياليتي ما نخبوهمش افيك كما يقول لك ما نغمسيوش نغطوا الشمس بالغربل. هاد الاقتراحات هادو اللي عطيتهم انايا فوالا جي يو دي ايشانج مع دي زابوني، كاين لي زابوني زيتي داكور، كاين اللي قالوا لي نو باب الواد حيدرا سي با رياليزابل سو كو تو بروبوز. دوك نعاود نولي للناس هادوما ولي زابوني سورتو اللي كتبوا لي هاد لو ميساج. سي كوا لا سوليسيون؟ لا سوليسيون الي relativement simple. Elle est relativement simple. Quoique la situation est complexe. La solution, elle est simple. Situation complexe, solution simple. تبعوني. الشعب خرج. في الديبي واش كان يقول الشعب؟ كيخرج الشعب يمانيفيستي. ما كناش مازال ما نعيطولوش الحراك. D'accord, c'était une revendication populaire. الشعب خرج en masse. خرجوا même à un moment donné des millions d'Algériens برا. Étudiants, jeunes, retraités, il y avait de tout. رورو سيتادان كاع الناس خرجت. واش كانوا يهضروا الناس؟ قال لك لا للعهده الخامسه. ان غالبول جينيرال دو سيستيم، غالبول جينيرال دو سيستيم. الناس كرهت 20 سنه تاع بوتفليقه ونظام بوتفليقي، 10 سنين تاع كيما يقول لكم كنا اون ايتا دورجونس ودزنا من لي زيتا دو سياج، دزنا يعني اون ديسيني كاتاستروفيك. 10 سنين افون تاع السيستم تاع الشاذلي واللي رجع لالجيري يعني دانا الهاويه اقتصاديا. قبل السيستم تاع بومدين يعني ان غالبول جينيراليزي. بوتفليقه هذا مرقها والسيستم بوتفليقي مرقها 20 سنه. داكور، 4 عهدات 4 موندا. الشعب كره، خرج الروفونديكاسيون، قال الشعب لا للعهده الخامسه. هذه النقطه الاولى. راح بوتفليقه qu'est-ce qui s'est passé derrière؟ واش داروا لنا؟ بن صالح هادي بون نقولوا يا سيدي سي لا كونستيتيسيون الجيريان كي ليكزيج. قال لك هاكا طاك بن صالح يرومبلاسي بوتفليقه. داكور، هادي سيتي كيلك شوز دو لوجيك اونتر كيمي. طبعوا بن صالح، بصح المشكل وين راه؟ طبعوا بن صالح، جا القايد صالح في الواجهه. كاين الناس يقولوا لي سي نورمال لو بيي اي اون دونجي ولا يعني la situation était urgente, donc déjà Gaïd Salah, il s'est mis au devant de la scène par peur balek de dégradation de la situation sécuritaire. Au début on était d'accord. Au début on était d'accord. Même quand tu fais les vidéos كيف Gaïd Salah il s'est présenté au devant de la scène. ما درت والو، انا ما درتش فيديو كريتيك ولا كاس كيدي ولا كاس كيفي، باسكو كيما نتوما خفت قلت سيغمون هاو بن صالح هذا 3 mois c'est chaud, 3 mois c'est court. Donc بلادنا راهي في خطر. On n'a plus de président, les chancelleries sont à l'abandon ou en stand-by, l'économie nationale حبست. دونك ما راناش في مسيره ولا في طريق شابه. دونك ما هضرتش. بصح المشكل قايد صالح ولا يخطب توت لي سمان ولا يكزيجي ولا يقول هذا يتنحى هذا يدخل هذا منا اونتر دو بون. الناس اللي دخلوا للحبس هذوك تاع الفساد نقدروا نقولوا سيتي ان اكي. il a fait دخل عباد من نعطوا كلكو نو ويحيى واسمو السلال وحداد ومنا هذوك سي ان كيما يقول لكم سي ان اكي. لو فات اللي دخلوا للحبس après la manière dont ils ont été jugés ومن درت des vidéos ما كنتش داكور انا شخصيا parce que normalement c'est le procureur de la République اللي يعاود يحكم لي دوسيي هذوك اللي كانوا عند ديجا عند لا جوندارمير ولا بوليس على بالهم بلي فساد depuis des décennies استغفر الله يا ربي depuis des années. donc c'est le procureur ماشي القايد صالح يحكم التليفون يعيط للجوج يقول له دخل هذا الحبس وتجيب هذا الحبس وطبق. maintenant t'as les mains libres, tu peux utiliser la loi pénale comme tu veux. راني موراك دخل برك الحبس. داكور. لو فات اللي دخل توفيق وطرطاق من الحبس وسعيد بوتفليقه سيتي اون بون شوز. كواكو كيما يقول لكم توفيق était à la retraite. سعيد بوتفليقه سي ان سيفيل وطرطاق était démissionnaire. دونك نورمالمون يتحاسبوا كيف لا جوستيس سيفيل. يا يعني حاجه مليحه و ميم طون ايجابيات وسلبيات.
هذا النقطة هذه رانا داكور. On a d'accord, il y a des bonnes choses, des bons acquis. En parallèle, il y a eu quelques choses اللي انا شخصيا ما رانيش داكور معاهم، بالك انتم vous êtes d'accord. الله يسهل على كل واحد. انايا جو سوي بور تطبيق القانون في المسار تاعو نورمال. داكور، c'est-à-dire السيفيليتي عند السيفيل، لو ميليتير عند الميليتير. والبروكورور لا ريبوبليك الخدمه تاعو هذه هو يستدعي، ماشي قاعد صالح يحكم تليفون ولا ايطا ماجور يحكم تليفون يعيطوا قال استدعي فلان. بون بريف، نقولوا il y a des acquis, il y a eu des acquis dans ce sens. Mais le مشكل درك هذيك la situation dure. الشعب هذيك قلت لكم في واحد لا فيديو ولا تشفاو، قلت لكم plus on laisse le temps la latence هذيك ماشي مليحه. قلت لكم plus on laisse le temps plus les revendications تاع الشعب يزيدوا و plus نقدروا نروحوا دي سيتواسيون ماشي ملاح. وعلاه هادو وعلاه je ne suis plus d'accord ou je ne peux pas être d'accord مع la logique تاع القايد هذا. مش نحكي على لا بيرسون ولا لو كومبورتمون تاع لا بيرسون ولا لانتيغريتي تاع لا بيرسون، هذيك سي ان اوتر ديبا. درت دي فيديو واحد اخرين على القايد وقلت لكم ميم هو الى دي كاسرول، وميم هو يجي نهار وين يتحاسب. اذا ما تحاسبش في الارض هذه يتحاسب عند ربي على واش دار. دونك كاع دايرين كوم توت اتر هيومان. دونك هو ا سون نيفو عنده دي ريسبونسابيلتي، لا في دي شوز. هذوك درت دي فيديو وين قصت على هذا السوجي، بصح حنا نهضروا اون ريغلو جينيرال. المشكل توت لي سمان toutes les semaines, la latence, le fait de ne pas, avoir pris des décisions très fortes, très fortes et solennelles, politiquement, je précise. Politiquement, pour essayer d'arranger les choses économiquement et sécuritaire, au niveau sécuritaire derrière. C'est-à-dire, القرارات السياسية. Derrière, plus تخلي الوقت, plus العراق يزيد يدوموندي حوايج اخرين. ما تفريهاش معاهم. دوك لو كان نزيدو نروحو حتى لديسمبر يبانوا لنا حوايج جدد، يقول لك ماتنون لا لهذا لا لهذه لا. Vous voyez ce que je veux dire, c'est-à-dire les revendications vont aller crescendo. Ça va monter en puissance حتى نلحقوا une palette de revendications اللي ما يقدرش يلبيهم حتى واحد. لازم راسو اللي يجي استغفر الله يا ربي سمحوا لي، ولا ابار ربي سبحانه اللي يقدر يلبيهم. Donc faut pas laisser, le message que j'ai adressé au début le Gaïd Salah ou l'état-major faut rapidement prendre la situation en main. الحل سهل. Donc شنو هواش الحل سهل donc هذيك actuellement كان قالوا لي c'est quoi la solution. قلت لكم بن صالح راه خرج من القانون. بدوي il est illégitime. بن صالح فات les 3 mois تاعو تاع la légitimité constitutionnelle اللي عنده. Donc, puisqu'on est hors constitution, on est dans l'illégitimité. وشنو هو الحل؟ واش اقترحت انا؟ جو مغيبيت ان بتي بو للناس اللي ما سمعوش لا فيديو. قلت لكم ان سامبول نبداو بالديبي، يعني لونسي ان ميساج دابيزمون سامبوليك تري فور. وشنو هو تو سامبلومون؟ هادوك 60 الناس اللي تحكموا في الحراك، تحكم لا دات فاتيديك تاع الديبي تاع الحراك. قال الحراك بدا تيل جور ا تيل اور ا بو بري. اللي دخلوا بسبب الحراك كساسوا رفضوا هذيك الرايه الاميزيغيه، فوزيت داكور فوزيت با داكور، كساسوا كانوا دي ريبريزونطون داسوسياسيون ولا عندهم دي باس فيسبوك كريتيكاو السيستيم ولا ليتا ماجور، كساسوا دي جون comme dans le cadre associatif, ils ont incité leur association ou leur entourage de hum باش يدخلوا في الحراك. المهم هذوك les personnes les 60 اللي دخلوا ملي بدا الحراك اليومنا هذا، من بينهم قديري، من بينهم الخضر بورقعه، من بينهم ناس واحد اخرين، لازم absolument les libérer. faut absolument يخرجوا من الحبس. هذا ça serait un signe symbolique énorme. صديق القايد خطب اعطيها بخطبه تخطب toutes les semaines au moins عطينا بخطبه شابه qui a du sens. c'est-à-dire هضر قال فوالا، قال on signe d'apaisement pour rassurer la population. on signe d'apaisement pour rassurer la population. رانا نخدموا اليد في اليد مع لا جوستيس ومع البريزيدون اكتويل هذا بن صالح qui est à la tête de l'Algérie. قال قررنا ديكري ولا يدير بريسيون على بن صالح، يدير ان ديكري بريزيدونسيال دو ليبيري بور ليبيري هاد الناس هادوما. هذا ما كان ديجا سا سرا ان جيست فور و اون سيمبوليك فورت للحراك والشعب. ستادير الشعب ميم الشعب يعني هو التاريخ يشهد له. قال فوالا
صرات غلطه كسوا من الناس هادو ولا من عندهم بو امبورت، حنا نحوسوا لا فيناليتي. الناس هادو ما قتلوا، ما خربوا، ما كيما يقول لكم ما قتلوا، ما خربوا، ما كولابورا مع بيسونس étrangère، c'est-à-dire c'est des détenus d'opinion quelle que soit leur opinion. خاوتي لازم تولوا لعقلكم ولازم تولوا لوجيك quelle que soit leur opinion. ما نقدروش تكون عندنا كاع لا ميم اوبينيون. كاين انت تخمم بطريقه تلقى صاحبك اكوتي ميم سي صاحبك داكور معاه في بوكو دو سوجي، هو عنده اون اوتر اوبينيون على ان اوتر سوجي، d'accord, qui ont rapport à sa vie ou sa vie personnelle ou son parcours ou la حوايج ما نقدروش نخمموا tous de la même manière. D'accord خاوتنا. Donc un signe d'apaisement fort يطلقهم. 2 هاد l'organisme هذا اللي داروه تاع الحوار الوطني، الحوار الوطني بلي les membres les fait actuellement en sachant qu'il n'est pas élargi. Pour l'élargir, واش هو pour l'élargir faut envoyer des symboliques les autres parties. Donc انت كيفاش قلت الرايه الامازيغيه ممنوعه ومنا واللي رفضها دخلوا بزاف ناس من السونتر ولا من بلاد قبايل يعني بارابور للرايه الامازيغيه، كيفاش تعيط انت تقول الناس تاع منطقه القبائل مثلا نروحوا نتحاوروا كسوا لي كما يقول لكم ايسو لا سوسيتي سيفيل ولا دي بارتي بوليتيك، روحوا نتحاوروا وانت راك شاد ولاد اون ريجيون هكذاك دخلتهم للحبس. ما تقدرش ما يجيش يقول لك ما تحاورش معاك طلقوا وليدي ونجوا نقصروا. داكور من بينهم الاسلاميين باغي، هذوك الاسلاميين لازم تحاوروا معهم موسي. قلت لكم الاقصاء يعني لا مارجيناليزاسيون دون كاتيجوري دو بوبولاسيون ماشي مليحه، ما تقدرش تحاور. فو ابيزي لي شوز، ستادير اطلق الناس لي ديتني دوبينيون هادو يا سيدي غير تاع الحراك، طلقنا غير تاع الحراك، طلق القديري، طلق واسمو الخضر بورقع، مجاهد كبير كان قائد ناحيه، ماشي سيتي با نيمبورت كي، سيتي ان كوموندون سيكتور، ماهوش يعني الانسان هذا مجاهد كالكون كونتر كيمي افيك تو ريسبي كو جي لكاع المجاهدين. داكور دوك اطلق بورقع، اطلق قديري، اطلق هذوك سوا 60 هذوك تاع الحراك. 2 هاد l'institution هادي تاع الحوار، l'organisation تاع الحوار faut l'élargir. وهاد le geste fort peut te permettre d'élargir le périmètre, c'est-à-dire تكبرها. بدل quelques têtes dedans parce qu'il y a quelques têtes dedans qui font pas consensus, qui ne font pas consensus. خارجين من l'ancien système، ناس معروفين في هاد l'institution اللي داروا هذا الحوار. يا دي جون ما نعرفهمش اسم باسم، سمحوا لي خاوتي بصح جو فوز اسور سي فو بيوشي يا دي جون دو لونسيان سيستيم خدموا 20 سنه مع بوتفليقه وخدموا ميم افون. كاينين بينهم ميم واحد كان من كيما يقول لكم parmi لي كيما يقول لكم لي بيرسون اللي داروا لا كونستيتيسيون موديفي تاع بوتفليقه تاع 2016. سادي خلط الدستور كاع الانسان هذا وديروا في الحوار. دونك يفخا با كونسونسوس وما يتقبلوش. كاين بزاف يا بوكو دو بوكو كيما يقول لكم دو يعني دو استغفر الله يا ربي دو بيرسون كابابل يجوا اوتور دو لا تاب ما يجوش، يقول لك دونك هذاك راه تما ما نجيش. دونك سي ان بو ديفيسيل، جو سي كو سي اون مانوفر ديفيسيل ماشي سهله، بصح يلقاو لي ميكانيزم قال نديروا الناس كي فون كونسونسوس. يا سيدي تجيب شي با موا سي يعاود تشوف مع زروات، سي يعاود تشوف مع حمروش دي بيرسوناليتي ناسيونال، هما يروحوا يطبطبوا يفون دو بورت ا بورت، يعيطوا للناس قال ترحم باباك رواح بور لو بيان لا ناسيون، نلقاو حلول انصامبل. داكور يعني الانسان يسيي يدير لجنه حوار مستقله عندها بوكو بريغوغاتيف، عندها صلاحيات اللي تقدر غيالمون تبني واحد الحوايج اللي راح نهضروا عليهم جوست ديغيير. داكور دونك لي ديتني دوبينيون لي لجنه الحوار هذه تكون نزيهه افيك دي بيرسوناليتي فورت ريسبكتي دو ما خلاصوا الجزائريين ريسبكتي دي بيرسوناليتي ناسيونال. كاينين مازالوا كاينين على قيد الحياه، مازالوا كاينين كاين مجاهدات، كاين ناس يزون دي اوت فونكسيون زمان اي تو ماشي معروفين بالسرقه والاختلاس، عاودوا عيطوا لهم فيت ابيل او الناس يشوفوهم اترافير لا تيليفزيون سافا ابيزي. ميم انا نتكلم، ميم انا شخصيا نتكلم جو مدير تيا عيطوا لفلان فلان فلان، سي كوميم صافي بليزير كوميم، صافي بليزير كوميم. بالك هاد الناس هادو لو ريسبي اللي
qui suscite va pousser d'autres personnes à s'approcher autour d'une table. D'accord. De 3, libérer les accès à les grandes villes, ou surtout Alger. الناس عباكم كاين يجي باش يمانيفيستي الفندردي ما ننساوش باللي لي مانيفيستاسيون اللي راهم يصراو سلميين يا با كاس ما تنساوهاش دوك خليهم يجوزوا خلي الناس تجوزوا ستاتي هذه هي لي سيمبوليك فورت فو دوني دي سيمبوليك دابيزمون فور داكور دي سيمبوليك دابيزمون فور ما قلنا لهمش هادو تاع ليطا ماجور دو جور لون دوما ليبيري فو سياج وروح الله يسهل عليك اقعد اسيدي قلنا لك اقعد اقعد continue à faire ton travail technique qui est de protéger pour l'instant protéger l'intégrité territoriale ou la sécurité de la nation par le biais des services de renseignement, les services spéciaux comme le dire avec la fonction technique ou observateur, d'accord, donc tu rôle observateur, tu ne diriges pas, ça observateur, d'accord, même 2 représentants de l'état-major et il n'y a pas de problème. Il n'y a pas de problème. Ça peut marcher. Je suis persuadé que ça peut marcher. Mais allez, alors une grande constituante de la nation algérienne, mais allez, c'est des gens qui ont la retraite ou participez au الحوار, participez au الحوار parce qu'on a besoin de vous aussi. D'accord. Donc, les symboliques fortes l'étape qui suit, une fois que je suis persuadé que Chab va être un petit peu plus apaisé ou frappe un peu plus confiance le système actuel parce que Mazel Homo Manette. À partir de ce moment, elle fait une base. Elle fait une base. On va procéder à la création d'un organisme indépendant de préparation d'élection présidentielle, suffrage au suffrage universel, il y en est à la fonction suprême, la présidence algérienne. وهذه خدمة تاع quelques mois ماشي en 2 mois ماشي 3 شهور القايد ما تقدرش ديرها هذه سي با بوسيبل مستحيل من المستحيلات السبع دونك هذيك لجنة الحوار elle élargit son paramètre تدخل بزاف ناس لداخل يقول بزاف ناس ماشي لجنة الحوار فيها 1000 personnes ولا 100 personnes non c'est-à-dire هذوك les sages ils élargissent le paramètre يروحوا sur le terrain انا je suis persuadé باللي انسان كيما حمروش كي ريسبكتي في السونتر واحد كيما ناخذوا ليكزومبل تاع في الشرق مثلا تاع زروال كي ريسبكتي مالغري سون غران اج جو سوي بيرسوادي يروح يهضر مع ميم دي مانيفيستون برا والله ما كان اللي يسبوا وما كان اللي يحاوزوا يهضروا معاه ويسمعوا فيه ويعطوا له لو ريفونديكاسيون يعني هاد لي جون هادوما لو كان اون ريوسي ا كونفaincre دي ساج الجيريان او دي بيرسوناليتي ناسيونال ريسبكتي داكور كيما المجاهده زهره دريفيتو على بالي تروح تهضر مع الناس ولا لي زيتيديون ولا لي جون يسمعوا لها و elle prend note d'accord je prends note à vos revendications on va y travailler inchallah d'accord déjà l'apaisement lancer un signe d'apaisement ça va nous faire du bien après des mois de contestation populaire ça va nous والله العظيم ça va nous faire du bien والناس تولي تخمم plus sereinement c'est-à-dire تشوف une lueur d'espoir هكذا نولو on va se dire, Inch'Allah, il y a des choses qui se profilent. Donc, on a لجنة الحوار. سمحوا لي, je saute un petit peu du coq à l'âne. لجنة الحوار est un organisme indépendant qui prépare les présidentielles. Et en fonction de la tâche ou de la complexité de la tâche, parce que c'est extrêmement complexe, elle nous a une feuille de route. Une feuille de route, on a, par exemple, mois de mai, avril prochain, انتخابات رئاسية. تعطينا الضمانات ودير لنا لا كومونيكاسيون باللي انتخابات تاع الصح والتم اسمومون لا يجوا الاحزاب السياسيه يقدموا المرشح تاعهم ويجوا لي زانديبوندون يقدموا المرشحين تاعهم والشعب يخير والتم نبداو نبنيو جزائر جديده ان شاء الله نبداو نبنيو جزائر جديده هذه يعني سي لو كات فيغور عطيته لكم يعني لا ميور سوليوشن بوسيبل مي مالوروزمون اسكو سا سرا le cas j'en doute très très fort dans le contexte actuel ou les données actuelles qu'on a les données actuelles كيفاش راهي رايحه لجنة الحوار لها actuellement ou le programme date à 3 mois انتخابات
j'en doute fort. Donc on aura le المرشح تاع الFLN وتاع الRND اللي يجوز. Parce que هما اللي عندهم القسمات وهما اللي يدهم جاي بالزوي في l'Algérie profonde. Je reviens à mon sujet. Donc ça reviendra au même. دير انتخابات يعاود يجيك واحد من الFLN ولا الRND. واش يصرى الشعب يعاود يخرج dans la rue. ولتما à ce moment-là, on va avoir des sérieux problèmes de sécurité. لتما وين يبداو المشاكل تاع الصح. Donc pour éviter le scénario هذايا, même il y a un président qui vote عليه الشعب والشعب غلط, il va se dire tiens, il va passer 5 ans, allez dégage, نروح نبدلو président. راكم فاهميني؟ c'est-à-dire tu peux le faire sauter. بصح لو كان يعاود يجي لنا واحد من الFLN الRND, ils vont remuser les systèmes ويعاودوا يلقاو لنا آليات وما يتوشيوش الدستور, parce que هذا الدستور actuel c'est pas دستور. هذه c'est une institution d'empereur. يولي le président empereur. يولي empereur, شغل l'empereur soleil au Japon. يولي هو الشمس. On n'est pas d'accord, on est blasé, c'est bon, mettez-nous c'est bon. C'est bon, رانا حابين بلاد فيها حريات, رانا حابين بلاد فيها qui évolue, بلاد اللي تعطي لا شونس à tout le monde, ماشي تعطي لا شونس غير للناس اللي انجاجاو. تعطي لا شونس لي étudiants, تعطي لا شونس للبريفي يخدم, تعطي لا شونس للشعب باش يديبلاسي كيما يحب يكون حريات. المهم رانا حابين بلاد ايفولوي. بلادنا تيفولوي, عندنا كاع لي ميكانيزم وعندنا كاع لي بوسيبيليتي, وربي عطانا كاع لي ريسورس و ليسباس بوسيبل باش بلادنا تكون بي ايفولوي. ديجا نبداو بالباسان كيما يقول لا ريف سود تاع لا ميديتيراني, نورمالمون رانا بويسونس, ومن بعد نطلعو كريشندو كاع في لو باسان ميديتيراني, نقدروا نتكلاسو parmi les 5 premières puissances facilement. عندنا les capacités de le faire, que ça soit فلاحة, que ça soit tourisme, que ça soit industrie, que ça soit tout ce que vous voulez. عندنا كاع لي ربي عطانا كاع لي ressources. On peut pas dire ما عندناش les ressources. Quand je dis ressources ماشي غير naturelles, je parle de كاع les ressources humaines, ressources naturelles, tout ce que vous voulez, ressources hydriques, ressources كاع les ressources. Le mot ressources peut s'appliquer sur l'Algérie بأكمل معنوياتها ولا dans toute comme sa splendeur. Le mot ressources s'applique à l'Algérie dans toute sa splendeur. D'accord خاوتي. Donc قلت لكم هذه هي الآلية à peu près. Donc symbolique forte, libérer les détenus d'opinion. 2, à faire appel à des personnalités nationales respectées اللي هما يأسسوا لجنة الحوار. Une fois تتأسس يتحاوروا يقصروا عليه où ça ne va pas. من تما نخرجوا منهم مجموعة هما اللي يوجدوا الانتخابات نزيهة sans l'intervention des préfets, les sous-préfets ou les mairies locales, parce que les mairies locales surtout في الرورال شديدهم القسمات والزوي. دونك الحاج موسى الحاج, هذا هو لا بروبليماتيك, هذه هي لا بروبليماتيك. وعلاه الانتخابات tout de suite vont nous engendrer un nouveau Bouteflika. هذا هو المشكل. faut lire la constitution algérienne, ou la pas lire, même moi je l'ai pas, pas mal de paragraphes, c'est catastrophique. Même les cas, mais c'est pas une république, le président il sort le parlement, il sort les ministres, il fait ce qu'il veut. Il signe du jour au lendemain un décret, mais qu'est-ce qu'il dit Mohamed de chaque tseni ou de chaque der. Mais il n'a aucun contre-pouvoir, il fait ce qu'il veut de la nation. D'accord, خاوتي. À ce moment-là, qui نديروا انتخابات ومنا, d'accord, l'état-major هذايا actuel, vu leur âge, parce que comme la majorité الصغير فيهم عنده 75 خاوتي, شوفوها في vos grands-parents ولا vos parents, est-ce que انت اللي تسمع فيا ton père ou ton grand-père s'il est encore en vie, est-ce que عنده les mêmes capacités physiques ou intellectuelles qui a 40 ans ou 30 ans? C'est pas possible. Ce n'est pas possible. Ce n'est pas possible. Dans certains pays, كاين واحد الدول هاد الناس هادوما اللي عندهم 80 75 دايرين لهم un conseil des sages. تلقاه في un conseil des sages. C'est-à-dire c'est quoi? ما يعطولوش fonction décisionnaire, يعطولو fonction corrective. C'est-à-dire conseil des sages شنو هو؟ نقدروا انسان كيما قايد صالح هذا يا سيدي, parce que vu sa longue expérience au sein de l'armée algérienne, من قبل الاستقلال هو في الجيش من الجهاد وطلع حتى اليومين هذا راهو رايح 60 سنه ولا بلوس دو 60 سنه ديكسبيريونس تاع سلاح ورونجاس. نقدروا نديروا دوما ان شاء الله بوركوا بور l'Algérie nouvelle نديروا ان كونساي دي ساج, نحطوا لداخل 20 30 بيرسوناليتي قدم اللي خدموا وتقلدوا مناصب دي anciens présidents, des anciens premiers ministres, des anciens chefs d'état-major, يديروا شغل ماشي ان contre-pouvoir, شغل يولوا
consultable à souhait par le Parlement ou là par le Président dans certains sujets sensibles. C'est-à-dire غدوة من غدوة الجزائر تاخذ قرار قال تيان نشرو نقدروا نحطوا هذا القايد صالح في هذا الكونساي دي ساج قال نحبوا نشرو السلاح من هذه البلاد نروحوا الكونساي دي ساج يقصروا يقول لك نو اون ريست عند هذا لو فورنيسور وعند هذا باسكو اون ا فيو اون 72 درنا هذه الغلطه هذه ولا فوق شادلين نهار اللي درنا هذه الغلطه اون ا ايسي ديفيرسيفي لي فورنيسور صراونا مشاكل ديغيا عنده دو ريكول يفهم واحد الحوايج سي با ان بروبليم بصح باش تقول لي نتايا ا 80 ans ولا 75 ans tu عندك toute la lucidité وعندك toutes les capacités physiques pour gérer un état-major ولا كاين مشكل donc à terme هاد الناس هادوما هاد la nouvelle constitution ولا يعني la nouvelle constitution algérienne تعطي لهم une couverture ولا تعطي لهم des garanties يروحوا à la retraite dans l'apaisement وما كاش اللي توشيهم لو كان يحطوا البي sur les rails ويعاونونا احنا كشعب نديروا هذا واش راه سكو جو سوي اون تران دو ديكريغ والله العظيم غير نديروا نعطوا لهم يعني ما كاش لي زيد يتوشيه ميم اذا دار ولا سرق ولا ترافيكا سي مي لو بيي سور لي راي نسمحوا لهم ويروح الله يسهل عليه. هذا اقتراح من اقتراحات خاوتي افيك تو اون توت هوميليتي. سمحوا لي كوم دابيتود سي جو توش دي جون ولا اون كاتيجوري دو بيرسون دونك هذه يعني الكلام هذا خارج من القلب سا سور دو كور سي با دي شوز يعني الانسان لي زا بريباري ولا عنده ورقه ولا يعني حاجه تخرج من القلب تاع ان سامبل سيتويان الجيريان سي تو ما خلونا مسب ونتايا وعامل ونتايا ils fait de lavage cerveau. Non, j'ai le droit de m'exprimer. J'ai eu le courage de faire cette chaîne pour m'exprimer. كاين ناس يكتب لك ميساج نهار اللي تروح تكليكي sur sa chaîne تلقاها vide, le vide sidéral داخل. Aussi vide que leur cerveau, des fois, parfois. D'accord? Donc au moins j'ai eu le courage. J'ai eu le courage de créer une chaîne où je donne mes opinions. D'accord? Après, on ne peut pas être d'accord avec tout le monde. Si vous n'êtes pas d'accord avec moi, zappez. Il y a des chaînes qui me comme diverses et variées sur YouTube où vous trouvez votre bonheur. Ou là, إذا راك فارغ شغل ما كتروح تشوف تيك توك ولا راح تشوف لي كليب تاع آخر الزمان هذوما وخلينا ترونكيل. خوتي, merci beaucoup pour votre attention. Ou je vous dis à très bientôt, Inch'Allah. Assalamu alaikum.